بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. لن يضروكم إلا أذى وإن يقاتلوكم يولوكم الأدبار ثم لا ينصرون. ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون الأنبياء بغير حق ذلك بما عصوا وكانوا يعتدون. سورة آل عمران درم ایسا او پائی کی بیان د جہاد و انفاق فی سبیل اللہ تعالی. جہاد و انفاق د پارا د تنظیم ضرورتو تنظیم د پارا اصول پکارو نو اصول ذکر کول چه عقیدہ د ارکان و یوی د توحید دیم دا چه ارکان با فعالی قانون با قرآن و سنتی او درم دا چه ارکان دا جماعت با فعالی غی بکار گئی امر بالمعروف و نهی عن المنکر بگئی. ناغی مخ کے ذکر کا اس تنویر پاغی باندے او ترقی پاغی باندے چه دا امت غرا شوی دے و خیریت و غروال دے و دے باندے دے چه دا امر بالمعروف و نهی عن المنکر کئی. ذکر دینا مخ کے امتونو اغی ترک دا نهی عن المنکر کڑے ہو. سورہ مائدہ کی وہی کانو لا یتناہون عن منکر فعلو لبیس ما کانو یفعلون. نوئی نهی عن المنکر پر خود ہوا دی امت نهی عن المنکر اکڑا دی وجن خیریت و غروان دی آغی باند راجی. کنتم خیر امت اخرجت للناس یہی تاسو غر امت راو کلشوی اید پارا دخلقو تامرونا بالمعروفی چه تاسو با امر کوئی دا اللہ دا دین و تنہون عن المنکر او منع با کوئی دا منکرنا. منکر دا آغا شے دا منکور ندے چه پا دین کے ناشنا گنلے شی قرآن و سنت کے دیئے او خلقی دین گڑی. وَتُؤْمِنُونَ بِاللَّهِ او ایمان برائی پہ اللہ باندے. وَلَوْ آمَنَ أَهْلُ الْكِتَابِ لَكَانَ خَيْرًا لَهُمْ ایمان راوڑے ویالی کتابون و بدا قرآن دید پارا نا خبر منل واچے امر بالمعروف اور نهی عن المنکر دوارا لازم دی. منهم المؤمنون واكثرهم الفاسقون بعد دین دی مومنان و سر دین دی فاسقان. لن يضركم الا اذى ضرر نشر سولے تاستا بگر بادر دے دی کستاسو خلاف کئی نور دی سنشی کو لکو کنزل بکئی او گجان کے مخلرال نشابہ کی. لن يضركم إلا أذى
ضرر نشر سولے تاستا مگر بدر دے و ایو قاتلوکم یولوکم الادبار اگ جنگ گئی تاس سرا نوا بڑی تاس دشال را ثم لا ینصرون بیا بدل امداد نکریشی یوی ذکر گئے لینظرکم اللہ ادا دویم و ایو قاتلوکم یولوکم الادبار دریم ضربت علیہم الذلت اینما سقفوا والشہد پدائی باندے محرد ذلت گردائی کی چھ موجود شو اللہ بحبل من اللہ مگر پرسائد اللہ باندے و حبل من الناس و پرسائد صحابہ پرسائد خلق و صحابہ کرامو یعنی سمطلب قرآن و سنت باندی اولاری بل وباءوا بغضب من الله راجیر شدائی بغضب بانے طرف دا اللہ نا بل وضربت علیہم المسکنہ ولشہد بدائی بانے مہد خوارائے ناکار مجاو گورا مبتدی ہر ذا کی بدے خواری دا خوار اخلبے نیولی دا اسخام وقتی او سوال پسی برگرزی اپا بھد آلہ آج سوک ویدی دا داخل بوتا مائی کئی سرے پیسو کوئی دے سوال کر دے ذالکا بیانہم کانو یکفرون بی آیات اللہ دا دے دو جنا چلائی کفر کو پایاتون دا اللہ باندے ویقتلون الانبیاء بغیر حقین وجرب انبیاء علیہ السلام لربی جرمہ ذالکا بما عصوا وکانو یعتدون دا پسبب داغی چدینا فرمانی کڑوا او دید حد تیرے کون کی لیسو سوا ندی ٹول لیاو شانتی یعنی سمطلب ٹول تا پیو گزمو خپکی امشتے منا للکتاب امت قائمت یتلون آیات اللہ بعض اہل کتابنا یو ٹولگے دے چکلا کلار دی بدین باندے یتلون آیات اللہ الولی آیاتنا دا اللہ آنا اللیلے فاطراف دشپے کے وهم یسجدون اور دائی سیتا کون کیوی اللہ تا یومنون باللہ والیوم الآخر ایمان لاری پا اللہ باندے و برد آخرت باندے و یامرونا بالمعروف و انہونا للمنکر او امر کئی دا آغشی چھ معلومی دا دیننا معروف قرآن و سنت معلومی امر کئی دا اللہ دا دین و انہونا للمنکر او منا کئی دا منکرنا و یسارعون فی الخیرات اور تلوار کئی بکارنو دنیکو کے وَأُولَئِكَ مِنَ الصَّالِحِينَ وَدَرَا کسان دی دنیکانونا وَمَا يَفْعَلُوا مِنْ خَيْرٍ فَلَنْ يُكْفَرُوهُ والسلورم قانون چارکان دا جماعت با پا جماعت باندے مان لگئی اور چمالی لگو دانے دا اجر نبن محروم کی اللہ باجر ورگئی وما يفعلوا من خير فلن يغفروا آغا چه خط کدئی سمال لرانو محروم بنکشی داغد اجرنا واللہ علیم بالمتقین اللہ دے پویا پا متقیانو باندے ان الذین کفروا لن تغنی عنہم اموالہم یقینا ناغا کسان چاہی کفرو کا کفر انکارو کا دمان لگو لنا لن تغنیانم اموالهم فائدہ بورنگی دینا دی مانونا ولا اولادهم ندی اولاد من اللہ شیعہ دا ذات دا اللہ نیس شیع وَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ اور درا کسان دی جہنمیان او دی بھی بدے کہ ہمیشہ مثل ما ينفقون في هذه الحیات الدنیا كمثل ریح اس مثال پیش کئی ہے مثال دا غاچخان کئی دے بدے جوان دنیا کے پشاند باد باند دے سلائی باند دے
فيها سر چاہی کی تیز والے اصابت حرس قوم ارسی کی فصل لیا قومتا ظلموا انفسهم چه زیادے کری بزانو باندے فاہلکتو نو حلاکی دی فصل لا غنم شوی او پخیدو کی او سلائی راشی تیزا غنم اگر غی ویس وزی زکا تیزا سلائی گرما دغه سی او سره مال لګي خو د دنیا لپاره لګي د دنیا د نوم لپاره لګي د شو شان لپاره لګي نو هیڅ فائدې نشته وما ظلمهم الله ظلم نه کړي بدای باندې الله ولکن انفسهم یظلمون لیکن په خپل ځانونو باندې ظلم کوونکي دي یا ایها الذین آمنوا لا تتخذوا بطانة من دونکم اس پینزم قانون چه غیر رازدار منی وی ستاد جماعت مرگر نه دا عقیده مرگر نه اغتا دا زڑا راز موایا دا جماعت راز موایا یا ایوہ الذین آمنوا مومنانو لا تتخذوا بطانة من دونکم منی وی رازدار سے واسطہ سنا چستان دا عقیدی مرگر دا جماعت نے تو تا جماعت حال وائے تا تا پو استاس پالیسی دا وائے گا زمان بخبر بیانس کی دا تا تے سلا ہوا ولی وجہ ویو لا یعلونکم خبالا ایلن کئی بتاسو باند دا فساد دیم ودو معادتم کو خیا غشے جتاسو پیتانگی گئی آنا کار بگئی چتا پیتانگی گئی دریم قد بدت البغضاء من افواههم تاکیق سرات کارشوی دی غصے دخلود دائنا چدے پوشی جماعت کار روان دے دزڑا برطنگی دے با پخلے باندے علمی کامزل بکی غصے بکی وما تخفی صدورهم اکبر آغا چه پتائی سینی دائنا دیر لوی دی سینا کے دیر لوی غندار دی سینے در تڑیرہ گندر ہوا سے نرسی قد بینا لکم الآیات تاکی سرا بیان کرمنگا تاسوتان نخید دید دشمنائے ان کنتم تاکلون کے تاسو کی آقلی انتم اولائے تحبوناهم بالصفت خبردار تاسو دغا کسانی چی مینا کوئی دائی سرا ولا يحبونكم ودای مینا نکی تاسو سرا تو کور سرا مینا کی چیارا که مسلمان چه خود دیر در رکی مینا نشته وتؤمنون بالکتاب کله او منی تاسو ټول کتاب نو بیا سره د سره مینا کی وَإِذَا لَقُوكُمْ قَالُوا آمَنَّا کله چې مخامشي تاسو سره نو وای دې موږ ایمان راوړی دی تا مرگریو امگا دی عقیدی والیو وَإِذَا خَلَوْ عَضُّوا عَلَيْكُمُ الْأَنَامِلَ مِنَ الْغَيْظِ او کلا چلار شینو چک لگے استاو دو وجنا پو گتو باندے دو وجد غسینا بیادر غسی یروی دا خدا گروی دا مومی چه ختم بشی اجتماع خدا ننم زیادہ شوا کل موتو بغیدکم وردوار مرشای سرد غسوستا سنا ان اللہ علیم بذات صدور یقینا اللہ پوہ دے برازنو دسینو باندے دے پوئی ماخوی چه دا بخلق بند شی و کم بشی اخو نور زیاد شو ان تمساسکم حسنتم تسؤهم بالصفت تورا سیگی تافتا خوشحالی نخفا کئی دے لرا کتابان دے خوشحالی لاشینو تو بس رئی چوی دا چتو دا دا کم دانا دا سنگا چل وَإِن تُصِبْكُمْ سَيِّئَةٌ يَفْرَحُوا بِهَا او گورا سیگی تاف دا تکلیفن خوشحال شی باغی باندے انہیں کوئی چی بیان گئی وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا او گتاسو صبرو گئی زان بچ کے دید مرگر تیانا لا ذرکم کیدهم شیئا نظرم نشر رسولی تاس کا تدبیر دلائی شیئ دے اسم شی کولے ان اللہ بما یعملون محیط یقینا اللہ باغ باندے چکئی دے احاطہ کون کے دے
سمطلب دې چې سکای نو الله د علم په د باندې دی دی الله ته معلوم دی دا غي بوله سزا ورکړي